نوجوان ون مے اس نے یم چیز علمیت کی بچس نے یسان کہ میون فصل گوسن رائی پیٹ آسو یہ تھی ونو یم گرن تو ہمیش آزو انشاءاللہ کران اس درائی نے زہن لوکن پیٹ ہمیش یہ لوکو ونو اس کورتی وکی نستے یہ لیس ویلیو چھو قیمت چھو تی چھو تمس ہنوار کس نوجوان اس تی چھو تمس ہنوار مگر اس کیا ضرورت بات وچھ از ایک ٹائم اس لنگے پور یت ڈسٹرکس من نارتھ کشمیر من وحید اک تحصیل اک یس ونان اتر مچھی بورا ہنوارکو لوکو ونک نا ہنور گسہ ات گو ضلع درج میلن تہ کت کن ونک تمو ات گو ضلع درج میلن یل تمن ضلع منگن خاطر کھ نمائندہ اس تل یہ پن کھانا چیزا اس لنگیٹس مز یہ ضرور چیز تمام چیز اڑ نیخ کن تام اڑ نیخ بیس اندس نتیج رود یمس میس بس میس بزرگس میس نوجوانس یمو انسٹیوٹو سیت فائدہ وات ہے یمو انسٹیوٹو سیت امس یہ حض یہ آسائش وات ہے تم چیز کن پیو امس ہمیش نقصان تلو بی جے پی ین ہوتی پہاڑن ریزرویشن دت پور کر تم کور تخت بناس پہ بی جے پی تت پونچھس مز جوائن مگر میں بی جے پی سیت کہیں تے کوئی میرا آئیڈیالوجیکل سبسکرپشن نہیں ہے ہاں یاری دوستی سب کے ساتھ ہے یہ ہسپتال من ڈاکٹر آسان یہ گرٹ وال سن وی تھی۔